کہ بلوچ یکجہتی کمیٹی ہچ نہ مرچی، بس یک چیزے آ ایشی کہ وتی لس مخلوق، وتی راج ءِ اعتماد ءُ بھروسہ ایں، ہما اعتماد ایں کہ مرچی یک توارے پر جنگا شما دعا کائے، مئے وڑی نابودیں ہما سیاسی ورکرانی گپ ءُ تران ءِ گوشدارگ ءِ واسطہ۔ تران ءِ بندات ما وتی راجی شہیدانی نام ءِ سرا کناں۔ او ما ماتانی نام ءِ سرا کناں، آناں صد سلام پیش کناں کہ آیاں اے وڑیں بچ پیدا کتا کہ آیاں وتی ضمیر ءِ سودا نہ جتا۔ او ہر ہما بلوچ کہ آ وتی ضمیر ءِ سودا نہ جاں، ہمے آؤکیں نسلانی واسطہ یک انچیں بانداتے جوڑ کنگا ایں کہ آ باندات مئے ءُ شمئے درستانی واب بوتا۔ 23 نومبر گوستگیں سال ءَ ریاست ءُ آئی ءِ پندل سازیں ادارہ ءَ چار ورنائے جون دور داتا۔ آ ورنا بالاچ، ودود، شکور ءُ سیف ءِ نام ءِ سرا زانگ باں۔ ریاست ءَ آئی ءَ را بلوچ جت ءُ کشت، بلے آئی ءِ قول، آئی ءِ خاندان ءَ اے سوچ نہ کو کہ بالاچ منی برات ایں، اے سوچ نہ کو کہ بالاچ منی بچ ایں۔ آیاں ہما لاش آرتاں، ہمے چوک ءِ سرا ایر کتا ءُ مارا ءُ شمارا یک کلوہ دا کہ بالاچ بلوچ یا بلوچ بوت ءُ جنگ بوت ءُ کشگ بوت۔ قومی شناخت ءِ بچارینگ ءِ واستہ ایردستیں راجانی کرا بس یکیں چیزے است کہ آ کت کن، آ ہمیش کہ وتی راجی مزاحمت ءَ محکم بکن، مضبوط بکنت۔ اے بلاہیں درد کہ مرچی مارا ءُ شمارا پریں کہ گوستگیں یک ماہ ءِ توکا 200 اش گیش بلوچ ورنا چست کنگ بوتا۔ اے بلاہیں درد کہ مارا پریں کہ بلوچستان ءِ یکو اسپتال اے وڑ نہ ایں کہ آودا مئے ورنانی لاش دور دیگ نہ بنت کہ بلوچستان ءِ کنڈ کنڈ ءِ مردم کوئٹہ ءُ تربت ءِ اسپتال ءَ بس ہمے واسطہ کایاں کہ بگندے اے کپتگیں لاش آئی ءِ جند ءِ بچ ءِ برات ءِ است یا نیست۔ اور اے درد ءِ آماچ ما ءُ شما دراہ استیں۔ ءُ 23 نومبر ءَ ہمے وڑیں دردے ءِ آماچ سرجمیں راج کنگ بوت کہ وھدے بالاچ ءِ گوار ءَ ادا کوکار کو، آ کوکار ءِ آواز ءَ سرجمیں تربت ادا آتک مچ بوت۔ ما سرپد باں کہ بلوچ لانگ مارچ ءِ کامیابی ءِ مستریں بار تربت ءِ مخلوق ءِ گیں، کیچ ءِ مخلوق ءِ گیں، کیچ ءِ ہما ماتانی ایں، کیچ ءِ ہما براتانی ایں کہ آیاں 23 نومبر تا بگر 6 دسمبر اسکا اے سرجمیں پتا چوک تا بل کہ کیچ ءِ یک یک بازار ءُ گلی پر کتا ءُ نشتاں ءُ ریاست ءَ کلوہ دا کہ ہما بالاچ تو بلوچ کت ءُ دور دا، آ بالاچ لاوارث نہ بوتا، آئی ءِ وارث سرجمیں کیچ استیں۔ بگندے مرچی بالاچ ءِ کیس تئی عدالتانی توکا ہمے وڑ کپتا، تو آئی تاکہ بلوچ ءِ نام و نشان ختم کنگ بہ بیت۔ اے ریاست ءِ پالیسی، ریاست ءِ ہما جنگ کہ 1948 ءَ بندات کت، آئی ءِ یکیں مقصد بوتا کہ بلوچ ءَ را ختم کنگ، بلوچ ءِ پجار ءَ را ختم کنگ۔ گڑا مئے واستہ یکیں راہ اے، ہما راہ ایش کہ ما ہمے جنگ ءَ بلوچ ءِ لوگ لوگ ءَ سر بکناں۔ بلوچ ءِ چک چک ءَ را اے کلوہ بدیاں کہ تئی زمین قبضہ ءِ تہا ایں اور اے قبضہ ءِ ختم کنگ ءَ ابید تئی گوما ہچ راہ نیست، تاکہ اے قبضہ استی ہمے وڑ تو وتی لوگ اش بے لوگ کنگ بئے، ہمے وڑ تئی لوگ بن دئیگ بنت، ہمے وڑ تو میتگانی میتگ در پدر کنگ بئے۔ کیچ ءِ مردماں بروئے بچارے آواراناں یا بروئے بچارے وتی ہما میتگاں کہ آ فوج ءَ بن داتگاں۔ اودا مئے پس و پیرکانی ہما روح کہ استاں، ہمارا توار پر جناں کہ ما پرچا انگا خاموشاں؟ ما پرچا یک بہا بوتگیں، یک کم ظرفیں دشمنے ءِ دیما وتی چم جہل کتگاں؟ مرچی آواران ءَ گوستگیں ہشت روچے اللہ بخش وتی چک دلجان ءِ واستہ احتجاج کنگ ءَ انت۔ سرجمیں آواران بند کنگ بوتا۔ نیٹ و نیٹ ورک نیست۔ بلے شما درا زانے افسوس ءِ گپ چی کہ آ بلوچ کماش ءَ را دھمکی دئوکیں، ترسینوکیں مردم یک بلوچ زالے۔ آ بلوچ زال کہ آئی ءَ را سرکار ءَ یک عہدہ ئے داتا کہ برو اے مردماں بجن، ایشاں سائیڈ بکن۔ گڑا مرچی ہما ورنا کہ آ وتی وانگ ءِ سرا سک فخر بنداں، آیاں من گوشاں کمو لج بکنے، کمو شرم بکنے۔ شمئے کش گیشتر ہما بلوچ ءِ بزگر ءِ کچے کہ آ وتی زمین ءِ سودا نہ جاں۔ گڑا اے چونیں وانندگے کہ آ مرچی سرکار ءِ گوما ہوار اوشتاتگ ءُ بلوچ نسل کشی ءَ وتی بہر ءَ دیگ ءَ انت۔ ایردستی ءِ یک مزنیں تاریخے استے اور ایردستی ءِ تاریخ ءِ توکا تھنا یک راہے استے کہ تو ایردستی ءَ ختم کت کنے، تھنا یک راہے استے کہ تو ترا بچارینت کت کنے۔ آ بچارینگ ایشیں کہ وتارا محکم بکن، وتی سیاسی تحریک ءَ محکم بکن، وتی جنگ ءَ انچو مضبوط بکن کہ دشمن بترسی تئی اشا، تئی پجار اشا بترسی۔ ہما بلوچی پوشاک کہ وھدے آئی ءَ دیستاں گوشتہ اے جاہل آں۔ مرچی ہما بلوچی پوشاک ءَ گنداں، گڑا آنی تہا ہما ترس کئیت، ہما ترس پیدا کنگی اے پنجاب ءِ فوج ءِ تہا۔ شمارا منی کلوہ بس ہمیش انت، اور ہر ہما ورنا را منی کلوہ ہمیش انت کہ مرچی بلوچ وتی بقا ءِ جنگا کنگا انت۔ مرچی پاکستان ءِ ہما فاشسٹیں دانشور، ہما صحافی کہ وتارا گوشتگ من ترقی پسندے آں، آ بھی اتیا، آ بھی وتی حکومت ءَ ہمے لوٹ ءَ کنگا انت کہ بلوچستان ءِ سرا سخت ءَ سخت آپریشن کنگ بہ بیت۔ بلوچستان ءَ یلہ نہ کنیں۔ ما وتی میتگ ءَ ویران بوگ ءَ یلہ نہ کنیں۔ ما وتی لوگ ءَ پدا رویں آباد کنیں۔ و ہما فوج ءَ کہ مارا ترسینتا، ہما فوج ءَ را ترسینیں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ طاقت شما ئے۔ بلوچ یکجہتی کمیٹی بلوچ ءِ ہر ہما پسگ ءِ واستہ گپ کنت کہ آ بلوچ ءِ یکجہتی ءِ واستہ وتی سیاسی اختلافات ءَ یک سائیڈ ءَ کنت و بلوچ بیت اوشتیت۔ انچو کہ شما راجی مچی ءَ مارا و شمارا و اے سرجمیں ریاست ءَ کلوہ دات کہ بلوچ ءِ طاقت، بلوچ ءِ یکجاگہی ءِ طاقت، تئی توپ و تئی تفنگ ءِ طاقت ءَ گیشتر مضبوط انت۔ گڑا اے کلوہ آئی ءَ را بدیے، ہر روچ بدیے، ہر روچ بدیے کہ اے فوجی وتی دست ءَ سر ءِ سرا ایر بکناں و بگوشاں کہ کیا کیا جائے بلوچستان کا۔ اے 144، اے فورتھ شیڈول، ایشاں چہ تئی پنجاب ءِ مردم ترسیت کت کن، ایشاں چہ بلوچستان ءِ مردم ترسیت نہ کناں۔ بلوچستان ءِ ہما مات ءَ وتی شہیدیں پسگ ءِ پیشانی ءِ سرا زرت ءُ بوسہ دات اور ہمے قسم زرت کہ آئی ءِ بدلہ گپت اور آئی ءِ بدلہ ایش کہ آ دگہ ہزار ہمے وڑیں پسگ پیدا کنت کہ آ تئی دیم ءَ سرا جہل نہ کناں۔ شمئے باز باز۔